يكون بدك قاعد يتوان لا وانا جاز الفلا وانا سوف يسوان السهيلة مينو تذيان يذون يكذين في جولنا غمك نثور مثلا نومي هذا نغال شطو حسن على سالتين تمور ثن الجزائر هذا سقرض الشوثي تمثلتي قعنان افانا قد تفان العسكر ذي تمور ثن الجزائر مكل تكلت نتوغال ذي يذون مكل تكلت مكل اقول ما دوغال طريق ذاقي الجيش تولي ما كاقيز فيري جست مصفر دم كل اقول يوكنا عن سمحتي اماكن ذي الجيش ايقح كمان ذي تمور ثن الجزائر ايوي أسحسف مي إذا نشتاقي ما طغرا الطوريق ذا قد يتفعنا مكودا قول إذا نشتاقي يفهمني يعني وقالك خدمة تسرتي ثلاث مورت للجزائر ذا سمحتي مكودا قول أما كني تبون أما كني وهدو ذا غني أما كناس دينين إذا نكوني اكتفن ثلو فان تمور ثاقي ذروح كان ستاويل الخطرة ياقي أما وزما كينو سنة قاعدين شفامية كنت نخدم دياني وثنت فيديو تاكني نشن قريحة عن دان ديوغال دي 20 افريل كي قاعد دانا كي يقال دغار صمضيق العسكر في مورث الجزائر يقال دغار يهضر ضعف الرفريف يهضر ضعف في السنين التسعينات يتعاش مورث الجزائر اكن دي قارن تاع افلان تيغريزم الاصوليين كي قلان في مورث الجزائر ان دام كان فغانا دوغال نوذ ما ننسن ساكي هات الاول تاكوني تي وكاد نسكي سقسينا كي يعني اين فقاو لنا اف سارتي تاكي دبويا كي تم حديث مورث الجزائر يعني العسكر ان داي حون ندا فغانا دبوين تمور ثكاكي اكذوذ انت سي الجهه يسي فغد 2019 ذي 22 فراري وكنا دي سمحتي دوله مدنيه ماشي عسكريه سني هنا ما الا اكذوذ ذي كفردان نقزقان تمور ثن الجزائر سمحتي دم كل ثكلتي وكن الى قان روحها الجزائر ثمينوث نص صح الجزائر اندا العسكر تخدم كان الشوريس وديك الشماره ذي ثلوفا نتسرثي نغام شي كلا قاتلي تمور ثن الجزائر نغام شي كلا قاتلي ثلاثه مسالي تمور ثن الجزائر نغام شي كلا قاتلي ولا دار في تمور ثن الجزائر الاولى يضلي وثن التصويره يدي فانيك على لي ريسورس تمور ثن الجزائر ان دا ليكيب ناسيونال وكيك غوفرنار 17 سنه ديال امور نصن يمي روح نضلي على قسنطينة خذ من دون فوتو بعد تشد نوالي يبات لارمي اكو اجل اذا تزود لارمي قال لي انا ماذا لابوليس ماذا العسكر ماذا الجدارميين شعب الجزائر يفغاد يفهم اي غار يعني العسكر فغان هذا حضرنا كي اما ذي تيليفيزري واث مات مقلم اليتيمان على البلاد ياكل وجهي ياكل طول طون يعني اسكمل ذي الجيش ثاني يخدم ذي الجيش ثاني ناد الشنقريحة ثاني يروح ثاني يوالد ثاني يخدم تمرينات ثاني سكيل نهض اسكا نعرض نفهمك يعني نلقاو لنا اي غار الجيش اسكو الجيش هذا الصح يحواج اكو انشتاقي بلا العبره هذا عطيك شي نفقاو لنا الى نيذنا غدا كيدير بلاطو مساء عمر مختار معنا سيرتي عمر زول فلاح اسلام الزول الحسين الزول يودي دي اسمه خل المغربيه لا وناك اسكولاش تا كان فطا عمر داين اللي دار كونديدا نعم جو سوي كونديدا توجور كونديدا توجور كونديدا دايور سي دون لو كادر دون بري كومباني الكتورال qu'on peut chercher des solutions et proposer des solutions. Donc, mais je ne me présente pas, je me présente pour l'Algérie, je ne me présente pas pour quelqu'un. Non, قيم سي طري بيان ما نقرزغت قرزغت مول سيتو فهمي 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 قرزالة عاد نوغال عاد نوغال نقول طاقيد انا يحيى وقاسي ولاد نتا سي ثبول ثم على سيرتي كيفير لي ار سي دي قاسي زول فلاك على السلامه زول لون زول ينزقوني في الحرمه زول ودي عندي طفارن الوقت قال ما كيسمى زرم تموت انا زخم تموت قاسي لا شطح البارازيت التليفون كاع جيسبر تسق من لي جون ثاني ميرت اذن هذا حميد دراج ولا تنساش تموت معنا سيرتي حميد زول فلاك على السلامه حميد مازال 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 دونك كنديرو على غرسن عمر نعم الجيش مكل اقول يعني تفاد ورقه الجيش هكي بصح مكل ما يعني اقول قبل دفع ورقه الجيش ادي فاشني قري حد يخمن فيديو نهار تبون بعد دوت ورقه الجيش اديني اكزاكت مو شو درنا 3 جوغ 4 جوغ اون سيمان يعني وقبل دونك نو نو سون با دون ان سيتياسيون نورمال ان داري يهضر الجيش يا كان بيي اون غير دونك نو سوم اون غير ماذا لا ان دا اون غير سلوي ولاش Il y a d'abord cette hypocrisie, le président de la République est ministre de la Défense. Qui n'y si jamais je suis élu, ça sera le général Tofir qui sera
le ministre de la Défense, je ne me mêlerai pas parce qu'à dîner, ils allaient de chez Arundi. Le général Toufik Hagi, parce que Omar, le général Toufik, je gagne dans le traite, je gagne dans le traite, tout ça. Je suis vraiment en train de dire. Je suis vraiment en train de خاطر ما تقرز الجزائر سي الجنرال توفيق مو تقرز الزران سي الجنرال توفيق دونك مازالت يدار اون فا بروفيتي ايل فا ايتر ريسبونسابل دو لارمي باش تسقم خاطر انت سي با لا بلاص الشمض ديال الشواليز نسيك الزران شو قلاقا شو قلاقا توفيقنا جامي ايتي ريسبونسابل لارمي نو نو الى الى ديال الدي ار اس 20 نو مي 25 اون زنسا اكزران ذا شو قلاقا نمشي تلحو لارمي دونك سون ايبوكريزي سون اوكين ايبوكريزي زنسا يوغال ريسبونسابل responsable de l'armée. D'accord, Assagi. Assagi, yani bon, وقد قرض ما يلاك شنو غلط بس الواي. Assagi قال انا ساعه بس الواي يعني جال سنه تشير نو ثلاثي ديوين العسكر قد نقرا كاكي وني ثلاثي ديوين وني ثلاثي ديوين واقيلا واحد يبوس يبوس صالح. اي فوالا اكون ويا وقد ثلاثي ديوين ندير الحبس Assagi. وي واش تصفانا كاكي بون شفت قايد صالح اسما كني قلال الحراك من كل سنه ثلاثه دي فورس يشري لي فيديو كني انسوندير اسكو اساكي الى قد تصفانا كاكي نو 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 با دو دونك نو نو سون با دون اون سيتياسيون نورمال يا كان بي اون غير كي بوري فير سا سي باسكو دي تبونا سي قال كني قال انا تو با بيان اتونسيون اتونسيون مي نو سون ريالمون اون غير باسكو مرة تزرب اون غير ميال ذنوة نو نو داكي دينا اون غير دابور نوثني جعلن يقرزك أخدمن لا تونيزي سان با با دو تو لا ليبي حفتر قلعون غاريدس اون نو دي با لا فيريتي مي نو سوم اون غالا كود حفتر تصب داك السير il y a le Niger et le Mali ça ne va pas du tout les Russes les Américains oui. C'est une question d'intérêt c'est pas nouveau hein? Non, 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 mais là, ça s'amplifie. Oui. Les Américains et est-ce que, et Israël. Est-ce que c'est avec ce genre de discours, et justement, non, le Maroc, ça ne va pas du tout. On a atteint le point de non-retour. C'est très dangereux. Donc, à Kassoura, nous n'avons pas, suite à la diplomatie donc, nous ne sommes, l'Algérie est menacée aujourd'hui. Après, quand on regarde ce que fait le pouvoir, il est en guerre contre la Kabylie. Avec l'ennemi intérieur, la Kabylie. C'est pour diversifier un peu le côté ennemi. Il n'y a plus de terroristes en Algérie. Le peuple algérien veut la paix. Il est paisible, le peuple algérien. Il ne veut pas aller au clash, ni avec l'armée, ni avec le président de la République. Tous les Algériens veulent à ce que aille mieux. Le problème, يحيوي قاسي السيد دا عمر مختار دا غنتوالى الطوريق في الجيش تشد قار يحيوي قاسي الديسكور اللي شات خدمه تسترتيث قسمك شنو هذه السرتيث اش امشي يعني تبغى تزمر تعرض الهضره ميكي يدي لا دي طوريق في الجيش اكي يعني ما كنا كنا دي قار يعني صالح قوم راه ما كنا قلق ديال الكير ما كنتش الاول انا واش غد قارنا انا قاسي يعني شو ثاني خصي منا كي سما وننسن ذن ويك بغانا اخذ من ربرفا كي دي ثمور Depuis la fin des années 90, il y a eu des initiatives allant dans le sens de sidérer, leur de regrouper entre la classe politique algérienne de l'opposition. Et année, toute tendance confondue, et là, dans un temps, une convergence, dans un temps, une sorte d'un compromis, effectivement, les efforts, quel sens on y a un résultat, c'est un pagillon, c'est la rencontre du Mazafran, un gars noël pour la première fois des dirigeants de l'ex-fils des démocrates, des laïcs, يعني اكو لا كلاس بوليتيك دو لوبوزيسيون الجيريان بلا نتيق فينا دونك ابارتير دو سو مومون لا ابارتير دو سيت رونكونتر لا باكيستيون دو بارلي دو تيروريزم نغدك وقت
ce soir, à part la situation était claire depuis la fin, depuis la rencontre nous, les prisons. On est contre l'usage de la violence pour atteindre le pouvoir. Un guédenen, oui, pour l'alternative au pouvoir. Un guédenen, oui, pour les préalables démocratiques. Nous, les gens, on préférait qu'il y avait une initiative des islamistes, des démocrates, des personnalités connues. De la scène politique algérienne, ils ont signé un pacte, genre d'une sortie de crise, ils ont signé également sur les préalables démocratiques. On a entendu plusieurs responsables politiques de la mouvance islamique, ils condamnent l'usage de la force, ils appuient la démocratie, ils appuient l'alternative au pouvoir, personnellement, Tachiria, oui, c'est un laïc qui est reçu par d'autres responsables politiques, d'autres formations politiques. Il n'y a pas de problème. Il y a une évolution impossible. يعني قاسي يعني تبغى تعطي نظام لكن الشعب ذي ثمور ثني الجزائر قدود يفهم يعني لي ميساج هاكي لي زاكوزاسيون هاكي للريجيم شحال سنين هاكي اسكو لا ولدي قارنا هات بالك في فراسين هاكي شكاع انت ذي ثمور من برا C'est une carte que le pouvoir a toujours utilisée. Cette carte du terrorisme et de l'extrémisme religieux, etc., et même du Maquito, c'est une carte, je m'en vais venir même, c'est un oxygène politique pour le pouvoir. وليش يعني شير الجوي جديد نقولكنا دولكنا على جستيوني دي زاني دي زاني دي زاني 80 دي سوز كينين غطين فورورو يتسمى واساقي سوا اكتخذ من انين مي انتريور فورورو وصل ظهر عشين التيروريزم عشين اللي زاني 80 دي سكين وزينو تشوغ النار زين وزوي جينو الفرارة بعد زغا شيني أبلن هونكير وي كوطراني أسكن عبد الانمية جيل جيراجي وزنكني بصحة قاسية مراشيني غازي تلاني بي مراشيني ذي المروك مراشيني ذي بايرين في جيش شو الإيمي ذي عندي نين وزي أنا وزي وزي ذي عندي شمنا كاسني سينا في الظهر نفق لكتوب اللي هيفي ذا سمورين سن أخوانك وزري يعني أقوى أي غار أي غار رب الخدم يعزوني منه نورمالمون تنادي في الاحزاب وتنادي على هذا هو الطفل الجزائري راه بزوان دي زامي ماشي لي زينمي يا ربي العباد هاي غير هاي غير خلق خلقنا المشاكل واللين اسكو قاسي لا لوكاز زمر ناشينين جوست موتي فراسين كيش كاع انت بلاك الكلون كان بوكارس اتفض الى الكلون يقوى ذي روح نا وين قبانا ذي قيمنا ويضي يبغى ذي روح هذيك سواقي اسكو زمر ذا غنتي لا ليكتور هاكي جوستومون قالت روح منا غاثين نغزنا نزمر ادنر الرفراد Là, justement, je connais en tant que militant politique l'entraîneur, justement, le problème, les clans, ils finissent justement, ils ont des mouchkils. Il faut qu'il y ait un changement du système. Je m'en fous qu'il n'y ait pas dans le Bdour, dans le Salah. Je n'ai aucun problème encore avec les dirigeants actuels. Mais il y a un problème du système lui-même. C'est-à-dire, il connaît le Houssin. Si c'est le Houssin, il connaît le Houssin. Avec ce Zorzina, tu es obligé de le retenir parce qu'il y a un système imhdoumneka. C'est un système qui n'accepte pas le dialogue. C'est un système qui n'accepte rien du tout. انيمير تقاسي قيم اذن قاسي مازال وقت السلام مليح قاسي مالوروزمون بالك يعشوا البوستك شعل نزدات كنا على التلفزيون في درام ضيق شي طوح قلعنا يا حميد دراج ازول فلك يا حميد على السلامه
الزول فلك يا جمال حسين، الزولك سويدي قصرنا تظهر في المغارب ديال الزولك في الكوني في الحرمة، الزولك في الدولة الزايري، الزول سورتو غا في محباس من الراي. ثاني مير اكشني لها الصوت ايش حميد بيا حميد انا واحد نسلك انا ايش نقري حاب باسكو الهضور راكي ديال يثغريق تاكين الجيش ديفاني يظلي اكزاكتمون لي ميم تيرم يخدم يخدم شي نقريحه سمانه يا قاعد في راس دنسل. المحاولات البائسة التي سجلنا في الآونة الأخيرة أحد تجلياتها ومظاهرها المتمثلة في عودة بعض الصور لنشاطات بعض الأصوليين الذين يتبنون خطابا دينيا متطرفا يذكرون السنوات التسعينات من القرن الماضي. حميد ثاني سيرفاس داك يقار يعني توغال انا قلت توغال ويكي فرافان زاد تيغريس حابي تشومار صحاب كاين شي حوايج سميسن نفهم ذا شو غادي يعني انا واحد نسولو ليه ثاكي ذا كيف كيف لو ميم جو متطرفون ان ذلك الزمن قد ولى الى غير رجعه وان مؤسسات الدوله الراسخه لن تسمح باي حال من الاحوال بعوده هؤلاء المغامرين الذين كادوا أن يدفعوا بالبلاد إلى الهاوية وأن يتسببوا في انهيار أركان الدولة الوطنية التي ضحى من أجلها الملايين من الشهداء الأبرار. وليعلم كذلك أن الشعب الجزائري الذي انكوى بالنار الإرهاب الهمجي وعانى الويلات من العنف الأعمى لن يسمح لهم بخداعه مرة أخرى لأنه أصبح أكثر وعيا وإدراكا لأساليبهم الخبيثة التي تستغل تعلق الجزائريين بدينهم الحنيف لتحقيق أغراض سياسية مشبوهة تندرج دون شك في إطار مشاريع تخريبية واجندات اجنبيه معاديه. السيد حميد دراج سي راس ديشن قريحة شي خار يعني وقال لك خدمة تسارتي في ظلية ساقي سوكس مي يعني دفاط وريخ ذاقية وكذا فيديو واقي سنة السمانة ثاقي أماكن لارمي أشو يعني أشو غاد سبوين يعني وقياك يعني ذلي ميساج وكان دان كوتي قوت الجهة شينين أتونسيون غورواز قوت الجهة ذا الدروك ذا وقال لك يقول فينا كي ذا نهضر نسن ثم ساك بن حسين يتزوال لاني با ميليتير اذا قاس الصوب دلين اني با ميليتير توجور دخل وقت الديفيرسيون ان ريجيم ميليتير تو دابور سيني با لارمي يدي هضرات سيني با لانستيتيسيون ميليتير يدي هضرات هضرات عن جينيرال ان جينيرال اذا قد هنيني دو سواليك للبال نضرب بلي تم وتلاقي تو لي جينيرو دو ا زيت يوم ديك سنيور فيك لي مزالين كي اون ديتوري اكتشاف هذا الغلاء تموت اكتشاف هذا الخير تموت لبيت نسنا ساكي سي بور سو ماتوي يا تيكت مالا دير فيني هذا شو تقارن كل تيكت شو راه تخلقت تيكت في المروك يبقى هضرت في المروك تيكت نظن هضرت غاس في الماتش الساكي هضرت غاس والد لي زامي 90 دوك هي الساكي لي زالجيري تاع ليكسبيريونس هذا بغا يشاف غير نتسالتي الساكي مام لي في صامي الساكي تاع ليكسبيريونس الساكي كونترير الساكي لي سون با راديكاليست وي سون با ماشي زايدات يعني يكبغان يعني هذه لي سكون ابيل اي نو منقار هذه لي نو منقار يعني العنف نو صافي ديرو غادي نسعى ليكسبيريونس او كونترير الساكي عطاس الحوايج يكبغا يبغى نسكين دي توكتوت بغا نسكين دير بريتموس خاطر الساكي الكوليك مام بغا الفلوس المتسكا On ne doit pas exclure l'Algérie appartient à tous les Algériens. Oui, il y a des questions de l'Algérie dans l'exclusion. C'est net. Quand il parle de terrorisme, c'est quoi le terrorisme? Le terrorisme de mettre des gens, mettre une fille de 20 ans sur des Facebook. Il y a des gens qui ont dit Parlons-en de présent. هذه هذا سي بونجي بو لانترناسيونال حكي باش توقف فوالا لو تيروريزم سي كون لو تيروريزم ادمينستراتيف وي تخدم الفيليتريك يا لو تيروريزم ايكونوميك لي ديتورنمون دو لا ريشيس الجيريان من الخير بوك دو فاتيري سي دو تيروريزم تاع قرانيس لي زيرو ونسن
أثناء لكن علي عشان هنا بوجود هنا تروشي يلو تيتولي خدعة وخرج أثناء يعني يفضل الزيرية بس حميد حميد الساقية يعني أدلغة سنغ نرى في مسلتاقين أنتو كواردة حميد الساقي القانون قد خذ من نوثنين المصالحة الوطنية وش نذكر الزرف في وكنا دوغالنا نهضرنا في ثلاث سنين وان وقيد القانون نزيد يخدم سنث المواد واقلة 45 46 موسكة دفارة وسا اي غار نوثني تغال اي غار نهني سعنا كوي زرفان لا قدروا هني سعنا زرفان هذا عفس لا كونستيتيوشن اغنسن وين اللي في اللي في الشقي دي طال جيريا اي بريفاتيزي سكود يا با دوفيرتي سكود ولا شنو لا لا ليبرتي دو بريس سكود دي شيفيرني فوي اي سوالتير دي فاتا بوليتيك سكود دي زونسيون كي دير العاتير دي فاتا كيتير سكود دي سيديكا عاتير دي فاتا سيديكاليز صافي دي زون بريفاتيزي دي طال صافي دير اش قرار بلي كل ولا تغال ماجور صافي صافي دير وزاد ياك القرب ولا تصوم ذكري كان ذكري كان يسبرن امس الحوت المتجيد دونك وجا ذاك السجي دي وضل يعني يا ليوت الراي تفات ولا كريسيدا ايش لي تضرب علي بالحاجه الفير صافي دير تاوينا مونبيطال اش دير باش نعرف كيري باش نعطي واش تدير مع طب ولا تفرح مع ربي تاشي قرار هذا ما تنتقاو دار السنين يبان واش مسكين ما تقاو دار السنين يبان واش مسكين ما ضابش تسكبي لك دي دونك لا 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 ويكي تراك القد في نفس الشيء وبدل وبدل باسكو السيدي يحصل باللي يعجبو ديال الباسيفيك دوك الباسيفيزم اللي بوجود لو راديكاليزم اللي شافها لي خاطر شافها لي شقرا سيدي ساعه ليكسبيريونس وي الفو كونستي عطاس يدس كوم ابي لو كونسنسوس جير جير يعني الطبقه السياسيه بور كو سير وير بي كيبليس لي كينا لوبوزيسيون اما في مصر فرانا لا في الناس الشغل دافو ايغا على خاطر سيدي دافو يثبت يخدم بوثيق ما الا وجد فلو شكون اللي زراك كادر بور لا بي كادر بور كونستير لو بي دون لو كادر باسيفيك هاكي هو اللي كيتان دونجي طون دير توت لي فالور يسعى وجدول يسعى الفيريين دي فالور عليك لو بوفوار تو تو دونجي حميد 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 لو سقسيني ظن جوست موقف انا عدي مسالت النظام سيكو اي غار تبوني مي جملال لا بريس وماينا ياكي ملال لا بريس يهضر سنا السوايع ودينا راه يكتي مسالاكي من بعد شنقريحة ثاين الجيش ثنا داك ثيكي يعني اسكو يعني فانا دينين بلي ذنو كنا قد فانتا مول ثاكي نعضا شو استفراس يعني قلان سفيري فوالا اسان تتكفض راني بوصك بالحسين خاف تبون خضرة فوق عشاء تبون ظهر كل البريزيدور الجيريا سفيرستي ظهر بيه ديوي ولا كايدي ودي ودي بن عيلاني ظهر بيه ديوي ودي ودي دبون يبوتين الجاي صلاح سيلا لا سيدي شو قران سي سيبيتا سيلا قلب دو جينيرو يسيد يبوي قال بوتي غير مما إلا أتبقوا يعني خسارة باسكو إن با دو كاريزم Il n'a pas un niveau politique où vous pouvez dire que c'est pour le dominer, vous êtes légitime. Le principe comme président illégitime, maintenant, un des accords de l'UTI, c'est même le nouvel gaz, qui a atteint 5%, ce qui est un chou de mousse, de la chose des dictatures, même les pays dictatures, un président, où il ne s'en va même pas 5%, c'est pour ça qu'on est visible. Mais pour les malades, il y aura la presse. La malade, il y a une déclaration, il y a une ligne pour ne pas dépasser quelquefois. أميدنا حميد درجة دوغال غوريش عمر نوالي تصوير يجي خفي هذا علينا ودوغال غوري ألا وقيد لي جوانا وثنتوالا راه وثنتوالا راه تال مقوان العسكر غار زاف نوثنو دفنا راك وعرض فيرينا يعني تلقيت الشوك يعني لي جون مزيان ودنشفى امام اي غار يقعد نزرنا عمر بلي ديال الجزائر الساقي ساقي لي جوني قلنا 20 سنه 25 سنه وحضرنا راك وين ثقيل هذه السنين وار وزرنا اي غير بغينا نرن يعني غير عرفت مسلتي تزرير لو بيي فا مال ا بارتير دو مومون وي ان ديسكور ميليتير براتيكمون تو لي موا قال قيت صالح تو لي ماردي وقيت تو لي موا Il s'adresse à qui finalement Tous les mois, on est gentil, il y a des fois chaque semaine. Non, mais il s'adresse, même il oui. s'adresse à qui Est-ce qu'il s'adresse au peuple algérien le peuple algérien ne veut pas entendre ça. Il connaît la situation, il a le hummus, il veut. Bah, ils auront surtout que c'est la diversion, ils auront le blim cachemina. Le peuple. Je ne suis pas un opposant, la campagne, j'ai envie de lui dire c'est à toi de prendre la parole.
ماشي العسكر دابور يفو لور دير ارونجي فو انتر فو مثلا سي كلانيك ولا شنو نزرى راه لي سوكريس فران دو بارتو ما يخرى دي لندن يخرى دي لي يخرى جون سي كوا تفران دي لي سوكري اي تو ران لو ديسكور دو شنغري ها اما كنا يقرا سي لو موند اونتي يسادريس اوز امريكان انفان بور جوستيفيي l'achat des armes, les islamistes de Walen, or que nous ils ont aidé Wagner à Dikshem, donc on risque une sanction. On n'a pas d'amis. La diplomatie donc menée par l'armée, on sert à la Habib. Le peuple tunisien a compris. Zahir veut soutenir le président, or que le peuple ne veut pas, il ne veut pas d'ingérence. La Libye, on est contre Haftar, Haftar est en guerre contre nous. Wagner, les Maliens doutent. Le Maroc est un acquérant pour le point de notre... Alors, le conseil que je donne, il faut que ça passe dans le cadre d'une campagne électorale. Il y a des manœuvres aussi en interne. Quelles sont les manœuvres? Les manœuvres pour la prochaine présidentielle en 2024, bien évidemment. Mais la presse, je mets cette bonne tout ça. Ben Gerina, un congrès comme ça. Ça veut dire quoi, comme ça? Grandiose, oui. La présence de tout le monde et tout ça. Mais les députés, aucun Algérien ne se reconnaît dans Ben Gerina. Ni discours. Nous, on a des choses de Ben Gerina. Donc, c'est insulter l'intelligence des Algériens. Alors, je rappelle que Tbounich, Nous, comme une lettre à la poste, donc, de la présidentielle, Guy Dissidoun, d'abord, il ne s'est pas présenté. Moi, je lui demande, il faut qu'il déclare sa candidature. Le président de la République, en Europe, c'est 2-3 ans avant, la pré-campagne commence. Oui. Et je m'adresse aussi à ceux qui se disent opposants. Présentez-vous parce que dans une campagne électorale, pré-campagne électorale, nous avons le droit de traiter tous les sujets, sans exception. Mais que fait le pouvoir? Le pouvoir participe à tous les débats. La question de la Kabylie, et tout ça, les condamnés à mort, le MAC, Farhat Mehni. Le pouvoir participe au débat en déclarant. Le MAC n'est pas violent. Farhat n'est pas violent non plus. C'est une question politique. Il faut une réponse politique. Alors, tu veux savoir ce que c'est que Rached? Rached, ils l'ont collé pour équilibrer un peu. Pour l'instant, Rached n'est pas terroriste non plus. Mais ils ont passé à l'action. Donc, Kouvrinkan. La Kouvrinkan et Kouvrinkan, ça rachète, mais c'est le MAC. Ils ont condamné deux personnes. Oui, ça met, sauf moi. Voilà, Irli. Alors, le pouvoir participe au débat, mais leur débat, leur débat, c'est le MAC terroriste, d'ailleurs. Le MAC terroriste, ça, hein. Le mec, Farhat, il est aux États-Unis en tournée, il va au Congrès, il va les sénateurs. Mais bien sûr, France, il manifeste, c'est-à-dire, en quelque sorte, il y a l'ingérence américaine dans nos affaires. Le mec n'est pas terroriste, alors que moi, je le dis. Donc, est-ce que le discours est aussi pour le mec, même pour le mec? D'abord, il faut diviser. Donc, vous avez donné l'Ossolien et tout ça. Il faut diviser. Oui. Les islamistes, nous savons ce que c'est que le terrorisme islamiste, entre guillemets, c'est pour dire aux États-Unis, ça ne va pas, sans nous connaître, le monde entier. C'est ce qu'ils ont dit. Mais bien sûr. Il est détourné. Mais Ali Belhadj Meskin, c'est terminé tout ça. Les Algériens le savent. Donc, ils s'adressent aux puissances, comme les Américains sont en train de regarder de près ce qui se passe dans le au Sahel et tout ça, oui. Wagner et tout, le Maroc. Donc, ils désignent des ennemis pour justifier Achouar Harsna, Kagetsaouna, le Habsi, tout ça. On ne peut pas y aller plus loin que ça. C'est pour ça que moi, je suis candidat d'abord. Je vais parler avec Rached, je vais parler avec le Maroc, je vais parler avec tout le monde, tous les Algériens. Il n'y a pas de terroristes, il n'y a pas d'a priori. Même avec les voisins d'ailleurs. Les voisins, je vais investir dans la paix.
لا بي ذن وقت شوي ذن وقت شوي ذن عمر ديال يتم سلام تيجي جوستومون الدوله ما راه تخدم هكا قد شبار الدوله باسكو بون شنقري على الارميز الدوله ان وقت شوي ذن يعني الشعب وشوي ذن ثاني دخل سي فرا اسخر ندش يعني شنو نقول مختش لنا يمكن فرونشمون جو سوي اوبسيرفاتور قرا السؤال غير ما يخدم لك كي اسكو سينا راه وتولينا راه كنا فغا سنين قيمت ميت شتغل سقم ثمور تاكي سي بوسيبل قلت لك 13 مليار دو دولار بارون سي انورم هنا شد لا كان كيري اللي سلح مول كان 13 مليار 23 نو اسكو سعد 13 مليار هنا 23 رانتي 18 اجو كانتورا مول كان il suffit d'investir 5 milliards dans la paix et le reste dans le développement on n'a pas besoin d'accord on va voir le programme à Omar Adnour ماشي هذا السوجي نهار ساكي قاسي يحيوي نكمل ذاك السوجي ياكي قاسي انواع قاسي بغى نربح يعني لارمي ساكي اسك تبغى تربح الشاب تبغى تربح برا تبغى تربح لا بريزيدونس شو يعني الهضره ميكي قاسي انواع فايده بصح قاسي ديزولي قاسي ودن سلالة انا عاودك دن ساول باسكو ولا شاك زيرو ودن سلالة حميد دراج حميد دراج سقسي غوريش ونا تون دوان عاود انا نسولي قاسي يحيى ويقلع انايا نوال حميد وي داكور بحوسي دونك بسمير تورا الى قاد الصب لهم بشفايدين يا دو كلون او بوفوار دو كلون لي دو كلون يجين سي دي كلون دي كلون سي دي شيلي راهو كاره الاسلام كارسن صافي دير لو بوبل الجيريان راه يمبينيتيسي بدات لي كلويكي لي كلويكي راه قمح سوا سيت لي كلويكي سيكي يا سكون ابي لانجيرونس في لي ترونجي كريت لي قاسي قاسي حميد مش اتنا غن دو كلون اتنا غن دو كلون بصح كاثنا علي بالحاج علي بالحاج وتا جنرال يزال علي بالحاج ودي تفارس بخام علي بالحاج كيف غني راني راه الكيرا ما الا تنا غن بوكي راسن يعني واش داوين ايوا اسمي نوغن دص حنوثني علي بالحاج وقيمنا راه يدز لا باسكو علي بالحاج بارمي لي زوبوزون سيدي لي زوبوزون اللي تموت لنا سيدي سيدي لي زوبوزون اللي تموت لنا غا سيكت نتو واخا نقول سيدي لي زوبوزون اللي تموت لنا غوس بلا تبسلين سيدي لي زوبوزون اللي تموت لنا غوس بلا ما تبقى من دون ان كافي على بعض الغرض دونك علي بالحاج بارمي لي زوبوزون كي ديروج لو سيستيم غادي يدير سيدي غادي يتفصل لي سوا من عتا لي زاد اي غا باسكو سي تي ريجيم فابل يقعد مزيان صافي قال لك لي كونتاكت افيك لا بوبولاسيون دونك شكرا بايني قاعد تموت لنا غير كي صار لي شتي ديك لاي كي ديك لا غوش ديك لا دروات اسكي مسكوت لي اوبوزون لي سيستيم هادي وخجات انا غاتقل شي خطر ما خطر في هذه شوف فهمت فهمت باللي ما الا جاني براش ما الا جاناك القارن ثقي هكا كي صافي ديري وكيل ديال القشن يصاب بلي يصاب بلي هو الظلم بلي عرفت والزباله راه تحكمت اسكي جو زاتير لو كونيتيني ان بتيت مارش والله انا غادي يغال الموفمون غادي يغال الحراك اسكو اسكو تغالينا كي قوذنا حميد هات وسناكي يعني مي ولا شو نضط يعني قال لنا كي تقوى وسناكي ولا شو قاعد يدي يسول انا غير تيكرين اي غير يعني قوذنا اي غير اون سمومو اي غير اون سمومو اون جوست وقاتل على خطر زر الحيرة إذا قال زر بالحيرة كي يغاسي ستا كوشمار السيكا شاك فوا هذو أنا بيتي رسم بالبو بسيكولوجيكمون بسيكولوجيكمون سون با بيا بسيكولوجيكمون بيا راك تموت وغار لغا الحيرة خاطر الحيرة سي تي كروب فورس دو بوزيسيون الحيرة كي لقى نوض بلي الحيرة كي زعزعيتن الحيرة يخزن الحاجة الحيرة ديسني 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 واش بغينا لا ساكين الا كتحصل دري غير زامي سنتيم دوك السنك هذه الحاج حتى بلي زكا زكا المرا ما ما تيغا لا ما تيغا موتور كرو ما تشكد الحراك صافي دير حصان بلا فلان صافي دير دون اون سيتياسيون انت عايش انتو كذي انت كيبقى رصاص عايش الرعب شكون ديك دوك السيدي هذه الحاج ظلم بلي زكا الفهم سي دي بوست دو ريسبونسابيلتي ظلم بلي الحراش الى في ساجو شنو قال ساكين tous les rassemblements, tout yani, pour aller bouger à l'opposant, pour aller à militant d'opposition à des Harris, que vous êtes pensé que c'est toujours le hack, il dit à la fin de la constitution, elle est rare, mais le bon arrêt de le slogan, il dit français le corps national, où le malcar, d'où vous l'avez appelé, mais qu'est-ce qu'il y a, vous dites, vous êtes en train de faire, à la fin de la constitution, d'où vous l'avez appelé, mais qu'est-ce qu'il y a, راح اسو حسبن راح يبغوا بيلي الشاه كذا سنين كان الفيان طرا لي جور ولا في دلاب في فيسبوك الفيان طرا لي جور يبغوا بيلي هذا سنين احتاجي ولا الصباح ولاش ولا تجاوز واش خاصو نحضر كلي بلا ولا ولا تجاوز واش انت يبغوا بيلي هذا سنين ياسلي بلي ولا الصباح ولاش عطاتي دي قرار سوزي كويتي اروح معليش نسمح حسن ولا الصباح
ils vont payer cher parce que c'est un pouvoir d'achat, parce que c'est un pouvoir criminel, parce que c'est un pouvoir. Ah, c'est oui. Ah, parce qu'on va arriver le degré, hein, vraiment, on n'a pas d'État. Un groupe de personnes, un groupe de mafieux, ils se disent, c'est vrai, ils se disent, c'est vrai, ils se disent, c'est vrai, ils se disent, يعني مرت حامد قمي إذا نعرف فك تذويلت أو ما رأيت مختارون مازال تصل الوقت ميلا خلنا الحوش الطويل شو هذا؟ بيان سور مقل كان تهدر في الحراك تهدر في الديسكور ديوال شنقريحة il cherche des boucs émissaires il s'adresse carrément il s'adresse aux États-Unis même pas au peuple parce que le peuple ne compte pas même pas Ouïghur et Romien non non et Romien alors le parce que c'est non mais le problème de pourquoi il vient il a annoncé sa visite en Russie avant. Pourquoi il ne va pas en Russie avant? Il vient en France. Pourquoi? C'est indispensable parce que. Non, non, parce qu'il veut convaincre la France, à Sénimaricaine, à Sénelzaïr, ils vont en Russie pour chercher à faire la paix, apaiser. Oui. Pour que les Américains. Mais qu'est-ce que demain, Omar Zaran, même les avions de Sénimaricaine, on se guigui. Ou ça ne compte les avions, on de partout. Non, non, les avions, ça n'a rien à voir. Et l'Algérie, moi, je savais à l'avance qu'il y avait 7,5 pour la France, et pour l'Europe, 7,5 pour l'Algérie. Justement, c'est dans ce cas. Jamais. Non, mais les armes. Aïné Adden, Khadmelek Nvran. Bien sûr. Le problème, Zoura, pour dire la France, elle va dire aux États-Unis, non, non, on va l'envoyer chez Poutine, elle va dire la paix. Or, que les États-Unis, ils ne veulent pas la paix en Ukraine, justement. Ils sont en guerre, ils vont la finir. Mais elle, en Afrique, ils sont en train de se préparer. Une base au Maroc et tout ça. Donc, la France, elle ne va pas faire ça gratuitement. Et la France n'a pas d'amis, elle a des intérêts. Donc contre l'Algérie. Parce que dites bon, si parle de Zahir el Jadid, c'est les intérêts. Non, non, la France, elle va dire d'accord, ok, mais je veux ça et ça et ça. Il va demander des choses à l'Algérie. Voilà le problème. Alors, quand on s'adresse comme ça, le peuple ne compte pas. Le Hirak, il coûte ce qu'il a là. Elle a échoué pourquoi? Parce qu'aujourd'hui, on est en. Personne n'a dit le Hirak échoué. Écoute-moi bien. Pour moi. La preuve, c'est que Yarasin, depuis le Hirak, il a le Hirak essayé. Yarasin, ça fait très longtemps, depuis 62. Non, non. Quoi ce midi, pour le Hirak? Les généraux ont le Hirak avant le Hirak? Jamais, voilà. T'inquiète. C'est dit que les généraux ont le Hirak, c'est le Hirak, c'est à cause du Hirak, justement. Parce qu'il dit qu'il n'y a pas de l'institut militaire, il a le Hirak. Mon ami, avant, le Hirak n'a rien fait. Alors aujourd'hui, le Hirak, le Kanaknir, il se structure. Pourquoi pas? Bon, mais c'est un général. Ah non, non, mais c'est un général. Bah, la structuration et tout ça, mais c'est. La réponse à ça. Ouais. Pourquoi moi je me présente? J'ai un programme, j'ai envie de lancer un débat, que les gens commencent à débattre. Pourquoi il n'y a pas de candidature qui va dire donc, à ce général, être chez moi dans la caserne? Et puis, c'est terminé, le président de la République, ministre de la Défense. Ce n'est pas normal. Tout le monde le dit, il ne s'occupe de rien, même de la présidence, alors là, de l'armée, c'est faux. Donc pourquoi être président et ministre de la Défense? Il faut arrêter de blaguer. Donc pour moi, donc Toufik, malgré le Karasar Belzaïr, il est vu le mirable, il va aller à Abzoulanza. Oui. Le seul qui a la clé. Est-ce que ça qui est de terrain, justement, le groupe Agui? Mais tout là, c'est clanique. Tout le monde a compris. Le seul qui peut arranger la maison, c'est Toufik. Toufik est responsable. Il a vieilli. Oui. Il est malade. Il a des cheveux. Surtout, il fait le workthis. Non, non, il fait le workthis. Il fait le workthis, il va en retraite, c'est tout. Tu n'as pas de solution. Tu n'as pas de solution. Tu n'as pas de solution, Al-Hussein. C'est ça le problème. La solution, si je suis à Bifkad, la solution, je suis à Bifkad. Mais la solution, il a fait le workthis. Ça fait tout, là, je suis à Bifkad, je suis à Bifkad. Jamais. Tu ne l'auras jamais. Le comment d'ailleurs. Tu sais ce que je veux faire, Mekinir? Ouais. J'ai envie de poser la question au peuple. Est-ce que tu es heureux? Il n'est pas heureux. Comme est-ce que les jeunes rêvent? Est-ce qu'ils ont le droit d'arrêter? Adoua, alors, je m'en suis dit, Hamid Darraj. Jamais. Hamid Darraj, Dkika, Ikchina Hamid, Dnoual Dkika, Omar Tangarouth. Hamid, Walla Ngarou, alors, je suis allé. أولي لو كان قالوا أكبر حسين نكوني غو نطوع ريان دو سو ريجيم سو ريجيم إلو أنترام ما تشيك كان لابو فاجستو سو ريجيم إلو أنترام دو صابو تيكا موتاكي لو ريجيم أكي نلمي السلمي رو عاسي لو بيب لاجيريا يخدم عذاو عذاو نس ذا جدوت عذاري لو ريجيم أساكي سكيفير دير سيسا دير ريتموس
ils ont été de saboter, ils ont été de réprimer, ils ont été à être islam, à être théorique, ils ont été صافي تو ياك يا سيدي شدي تيرميني ديري ياك ولا دوك داك وين انت ساكي شكون غير باش انا ديري على زغام لا كلاس بوليتيك ساكي لا كلاس بوليتيك زي تسكا ديك زمرنا تشبرت مرتقي خاطر يدوز سي ولا سكان يدوز ياس يدوز يصرا جورا لا كلاس بوليتيك كتخدم شرا لا كلاس بوليتيك ساكي شو غير لا كونجونكتور تيال لا كونجونكتور تيال اذا قام تخرج ديك الفيلم بوليتيك ما تروحش كيف اذا قام سير بيت اذا قام زعف الناس اللي كيتمشي هو لا سيدي ما يهمنيش نساعدو تروبجيكتيف سيدي كومون فير سورتي لالجيري دو مارازم مشا لازم نشوف فاطمه في الجزائر سي مارازم تنمير سي حميد سيدي حلق السيستم كيشاش تنمير سي حميد رجعتك سي حميد رضي لنا يتقارن تمزوختي ويتقارن داين تكفى تدويلت لارمية نسميكتي انا ما كان لارمية تمور الجزائر في البوفوار كونستيتيسيونيلمون تزريض عمر واذا كو غادي يسموكون زوال خدمة تسارتي تزران سورتو تقول سميت فلا كونستيتيسيون ثاني كاروث لارتيكل نورمالمون سي 30 الينيا 4 تزريض كل الحوايج كاع عمر L'Algérie est un pays continent. Zarif, oui. L'Algérie peut fonctionner sans constitution du tout. Hein? Si on reprend le découpage de la révolution, les siwulaya historiques, la constitution yagi. L'armée soura, comment justifier cette chape de plomb sur toute une région, la Kabylie? Comment? On emprisonne les gens, mais ils sont frais de qu'on les laisse. Pire, mais ils sont mis en roche, ils sont mis Mohamed, ils sont mis Arzakhi, ils sont mis Mohamed. Voilà, le 20 avril. Pour une fois, depuis le 20 avril 80, on n'a pas marché. Une femme, elle reste quand on le couvre les vêtements, ça se passe. L'anticapitalisme a guéri. La cause est habile. Il me fait ça, il l'arrive en Italie. La cause n'est pas le même. D'ailleurs, Mohamed Hussein, je donne un conseil. Tu bon avant de venir à Paris. Il a deux choses. Il doit aller à l'arrivée en Italie. Il doit rencontrer les parents des victimes et les parents des prisonniers. Plus, il doit nommer un ministre de la communauté de la diaspora algérienne avant qu'il vienne la voir. Nous sommes 7 millions à l'étranger. تنمرت عمرت مختار تنمرت حميد دراج تنمرت يحيى وقاسي دوماج باش تليفوني نزديري تساكي تنمرت نونيا كون خمس قيمه ديال هنا نبري لزكا ان شاء الله قيمه ديال هنا.